بسم اللہ الرحمن الرحیم۔ تے ساݙے یوٹیوب چینل سرائیکی میلہ، میں جو تہاݙا بھائی عصمت خان، اگر چینل تے نویں تے چینل سبسکرائب کر گھنو۔ ݙاند بھائی پتلا۔ ماشاءاللہ ملک بشیر بھٹی دا، ملک عباس بھٹی دا، ملک حنیف بھٹی دا بھائی۔ اڄ جلسے واسطے ریڈی۔ ماشاءاللہ۔ دعا خیر دی، دست خیر۔ یا اللہ سب والا شکایت دے مت لاویں۔ اللہ سارے رزقاں کوں رنگ لاویں۔ سارے سڄݨاں دی خیر کرے مالک۔ اللہم آمین۔ شر شیطان کولوں پناہ ݙے۔ اللہ۔ توڑ دی منت لاویں۔ اللہ۔ اے رزق دی خیر کرے۔ خیری میری ونڄوں، خیری میری ولوں مالک۔ ساریاں دے رزقاں دی خیر کرے۔ تو رحمت فرما۔ رب العالمین، تو کریم ذات میرا اللہ۔ آمین۔ شیطان کولوں پناہ ݙے مالک۔ آمین۔ سب۔ آمین۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اللہ، اللہ، اللہ۔ ہاں بھائی، بھولا۔ ملک ندیم بھٹی دا، ملک اقبال بھٹی دا بھائی۔ ݙاند بھولا بھائی۔ ݙاند بھائی پتلا، ملک عباس بھٹی دا، ملک حنیف بھٹی دا بھائی، ملک بشیر بھٹی دا۔ ݙاند بھائی بھولا، ماشاءاللہ، ملک اقبال بھٹی دا، ملک ندیم بھٹی دا بھائی، فرام دبئی توں بھائی۔ ماشاءاللہ۔ ݙاند تہاݙو ݙیدھے۔ ݙاند بھائی بھولا، ملک، ماشاءاللہ، اقبال بھٹی دا، ملک ندیم بھٹی دا بھائی۔ ݙاند بھولا، ݙاند بھائی پتلا، اڄ ہتھ دا جوڑ بھائی۔ ݙاند پتلا، ملک بشیر بھٹی دا، ملک حنیف بھٹی دا بھائی، ملک عباس بھٹی دا۔ اڄ جلسے واسطے روانہ بھائی۔ السلام علیکم دوستو، بھائی اڄ جلسہ ڈھانڈ والے پیر۔ ماشاءاللہ۔ اڄ جلسہ ڈھانڈ والے پیر بھائی۔ ݙاند ملک ناصر دا کھڑا۔ ݙاند سدھی ملنگ۔ ماشاءاللہ۔ ݙاند سدھی ملنگ بھائی، اڄ جلسے تے آ ڳیا۔ راݨے مختیار دا، راݨے عطا محمد دا، راݨے عارف دا بھائی۔ ݙاند چھوٹا شہزادہ۔ جلسے واسطے ریڈی، پارٹی آ ڳئی جی، استاد انصر خان بلوچ۔ ݙاند بھائی چھوٹا شہزادہ۔ بھائی گونا۔ صفدر خان گوندل دا ݙاند گونا بھائی۔ پارٹی استاد انصر خان بلوچ۔ ݙاند بھائی ماشاءاللہ مصری شہباز دا۔ ݙاند علی دا نوکر بھائی۔ ݙاند بھائی چیتا۔ ݙاند بھائی گونا۔ ماشاءاللہ ملک صفدر گوندل دا۔ ݙاند گونا بھائی۔ ݙاند آ ڳیا جی شہباز مستری دا۔ ݙاند بھائی علی دا نوکر۔ ماشاءاللہ۔ ݙاند بھائی چیتا۔ چیتا ملک مجاہد مونڈ دا۔ ݙاند چیتا بھائی۔ ماشاءاللہ۔ ݙاند بھائی راݨے عارف دا۔ ماشاءاللہ۔ ݙاند راݨے عارف دا بھائی۔ راݨے عطا محمد دا، راݨے مختار دا بھائی، چھوٹا شہزادہ۔ ݙاند بھائی واجبیں والا شاہین۔ ݙاند واجبیں والا شاہین بھائی، پاک سدا بہار گروپ دے طرفوں بھائی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، پارٹی آ ڳئی۔ ملک آصف مونڈا۔ ماشاءاللہ۔ داند بھائی سدا بہار، اڄ ہتھ دا جوڑ۔ داند خطرہ بھائی۔ ماشاءاللہ۔ داند بھائی غازی دا نوکر۔ ماشاءاللہ، داند غازی دا نوکر بھائی۔ اے ملک آصف مونڈے the new بیل شہزادہ بھائی۔ ملک آصف مونڈے دا۔ ماشاءاللہ، نیو انٹری بھائی۔ ہاں بھائی، نیو بیل سدا بہار۔ ملک آصف مونڈے دا۔ اڄ دا ہتھ دا جوڑ بھائی۔ داند ماشاءاللہ سدا بہار۔ داند بھائی خطرہ۔ بچو خان دستی دا۔ داند بھائی غازی دا نوکر۔ دستی ہو۔ داند بھائی سدا بہار۔ ماشاءاللہ، داند سدا بہار۔ ملک آصف مونڈے دا۔ اڄ دا بھائی جلسہ مالکاں دا داند۔ ذاتی داند بھائی جلسہ مالکاں دا۔ اے ملک بلال ٹھنگل دا داند علی دا نوکر۔ داند علی دا نوکر بھائی۔ داند بھائی پتلا۔ ماشاءاللہ۔ داند بھائی ماشاءاللہ باز۔ داند بھائی ماشاءاللہ شولا۔ داند شولا۔ داند بھائی بھولا۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ اللہ۔ چاچا اللہ سائیں، آمین۔ آمین۔ اقبال چیئرمین صاحب کوں اڄ دے جلسے دی دستار بندی۔ ملک اقبال چیئرمین صاحب کوں۔ ملک اقبال چیئرمین صاحب۔ ادریس لاہوریا کوں۔ ماشاءاللہ۔ ہر شوکت سیال کوں اڄ دے جلسے دی دستار۔ ملک بشیر بھٹی صاحب، اڄ دے جلسے دی دستار۔ استاد کسور بلوچ صاحب۔ ماشاءاللہ، ملک بلال کھوکھر صاحب، جلسے دی دستار۔ ملک عمران بھٹو صاحب۔ خالد چھینا۔ ماشاءاللہ۔ طاہر احسن سیال۔ مہر شاہد سیال صاحب کوں اڄ جلسے دی دستار بندی کرویندے پئن۔ مہر احسن سیال صاحب، ماشاءاللہ۔ ٹھیک ہو، مہربانی۔ مہر مجاہد جانگل صاحب کوں اڄ دے جلسے دی دستار بندی۔ ساݙے ملک عباس۔ ساݙے بھرا۔ ماشاءاللہ۔ چاچا مجاہد۔ داند پتلے دا مالک ہے۔ ماشاءاللہ۔ آپ دے شریک ہے۔ جی ہاں۔ ٹھیک ہو ڳیا۔ مہربانی۔ جی، کیا حال ہے؟ ایسے ہی مہر شوکت سیال صاحب نے دستار بندی کرائی ہے ملک امتیاز کوں۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے سائیں، مہربانی۔ اور بھائی ماشاءاللہ، پاک سدا بہار گروپ دے طرفوں۔ او تیرا ملک اشفاق واجبے دا داند شاہین لڳ ڳیا بھائی۔ ماشاءاللہ، داند شاہین لڳ ڳیا۔ پہلا جوڑ بھائی، داند شاہین۔ چلنا بھائی چھوٹا شہزادہ، رانا عطا محمد دا، رانا مختار دا بھائی، رانے عارف دا۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ پارٹی آہدی استاد انصر بلوچ، پیر بلال شاہ، صفدر گوندال، ملک آصف مونڈا، ملک مجاہد مونڈا۔ ہک تاں دعا خیر دی واسطے خیر تے ݙوجھا چاچا بلال، چاچا مینو۔ اݙو والا منصف ساکوں سݙواؤ۔ اُتے بھیڄے پئے کاکے بچو خان کوں، اتھوں والا منصف ساکوں ݙیو جیڑھا سارے برابر ٻہے۔ سݨسوں ہے ترائے دی ٻہہ دی کانا سݨسوں۔ معذرت، محبت نال جیویں میلہ ݙتے وے، او محبت نال چویسوں۔ دعا خیر دی واسطے خیر دے۔ کئی دھماکے والی ہووے۔ تلو ݙاند لڳے شہزادہ راݨے مختار دا، اتوں ݙاند لڳے قسور بلوچ دا۔ قسور بلوچ دے تلو ݙاند آ ڳئے چندر والا، اتوں ݙاند علی دا نوکر دی آواز ہے۔ چھوٹ ہو ڳئی، چھوٹ ہو ڳئی۔ اتوں ݙاند بھئی اشفاق باجوے دا، ݙاند شاہین۔ تلے ݙاند بھئی راݨے مختار دا، راݨے عطا محمد دا۔ ݙاند بھئی راݨے عارف دا، ݙاند چھوٹا شہزادہ۔ اتے ݙاند شاہین، تلے ݙاند بھئی چھوٹا شہزادہ۔ اتے اشفاق باجوے دا، تلے ݙاند بھئی راݨے مختار دا۔ ݙاند بھئی اشفاق باجوے دا، ݙاند شاہین۔ ݙاند بھئی اشفاق خان باجوے دا، ݙاند بھئی شاہین۔ پاک سدا بہار گروپ دے طرفوں بھائی۔ لوک رہتا ہے۔ ݙاند بھئی کونا؟ ملک صفدر گوندل دا ݙاند بھئی کونا؟ بھئی ناصر رگڑ دا۔ ݙاند ناصر رگڑ دا بھائی۔ ݙاند بھئی ناصر رگڑ دا ضدی ملنگ۔ چھوٹ ہو ڳئی، اتے ݙاند گونا۔ ملک صفدر گوندل دا، تلے ݙاند بھئی ماشاءاللہ ضدی ملنگ۔ اتے ݙاند صفدر گوندل دا گونا۔ تلے ݙاند بھئی ناصر رگڑ دا، ݙاند ضدی ملنگ۔ اتے پاک دوست گروپ، تلے بھئی سدا بہار۔ ݙاند بھئی گونا بھئی۔ جان صادق بھائی مبارکاں، ماجد بھائی تہاکوں مبارکاں۔ ݙاند گونے دا پورے پاک دوست گروپ کوں مبارکاں۔ ٹھیک ہو ڳیا؟ مہربانی۔ ݙاند بھائی گونا۔ ماشاءاللہ، ملک صفدر گوندل دا۔ ݙاند گونا بھائی۔ ماشاءاللہ۔ اے بھائی کون؟ ݙاند بھائی نیو شہزادہ۔ ملک آصف مونڈے دا۔ ذاتی میلے مالکاں دا بھائی ݙاند نیو شہزادہ۔ تلے بھائی ݙاند نیو شہزادہ۔ اتے ݙاند بھائی ماشاءاللہ پاک سدا بہار گروپ دے طرفوں، خان گروپ دے طرفوں۔ ݙاند باز آ ڳیا۔ ملک منیر چچڑے دا۔ ماشاءاللہ، ملک شفیع خان چچڑے دا۔ ݙاند باز۔ ݙاند بھائی پاس۔ قابل احترام بھرا ہن، بزرگ ہن۔ ٹھیک ہے۔ میں انہیں دا نمک کھادا ہے، او میرا کھادا ہویا۔ ٹھیک ہو ڳیا۔ میں کݙے نہ فالتو الویساں۔ ٹھیک ہو ڳیا۔ میرا بھرا انہیں نال زیادتی کریندا کھڑا، ایں چیز دی میں معذرت کریندا پیا، وچ آہدا پیا اور اوپن آہدا پیا۔ مہربانی۔ باقی اے جیڑھے چھپر نہیں ودے ادھی روٹی آلے، جی، جی۔ انہیں کوں آہدا غیرت کرو، اپݨا بات کے کوندل نال۔ ݙوجھی ڳالھ، اڄ میکوں جیلے خبر نہیں ملی، میرا ݙاند 14 کوں جھپݨا ہئی۔ جی، جی۔ میکوں خبر ملی ہے مینے کھوکھر نال ہے میلہ، میں کہوں کتی لئی کون آیا کھڑے؟ کون آیا کھڑے؟ میکوں ایویں سمجھ کے نہیں، ایندے نال ایویں وائر ہے تاں بس کیا پچھدے ہیں یار۔ وائر نہ رکھ، میلہ رکھ۔ ہݨ میری ڳالھ سݨ۔ میلہ۔ ٹھیک ہے۔ انہیں غیرت ہووے نا، انہیں غیرت۔ اپݨا گھن کے میکوں چھکڑے چڑھ کے ہکل ݙے پیا۔ ایکوں گناہ آہدن، گناہ۔ غیرت کرے، غیرت کر تیرے واسطے۔ ہک منٹ۔ اتھائیں، اتھائیں بھڄائی آ۔ السلام علیکم۔ ماشاءاللہ جی۔ ݙاند بھائی گونا، ماشاءاللہ، ملک صفدر گوندل دا۔ اے ݙاند لڳے پئے ناصر رگڑ والے تے۔ ݙاند تہاݙا ون تھی ڳیا کلیئر۔ سارے طرفوں ڈھیر ڈھیر مبارکاں پوری گروپ تہاݙے کوں بھائی۔ ماشاءاللہ۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔ تیری ویڈیو جو ہوئے پئی۔ بھٹی مارکا میرے مبارکاں۔ خیر مبارک۔ پاکستان زندہ باد۔ سپیشل زیادہ مبارکاں حاجی رمضان گاݙی کوں۔ رانے ماجد کوں۔ اختیار شاہ، سارے دوستاں کوں مبارکاں۔ ٹھیک ہو ڳیا۔ سارے دوست گروپ کوں، حاجی ماجد صاحب کوں، سارے کوں سارے دوستاں کوں مبارکاں۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔ ماشاءاللہ، ݙاند بھائی رانے مختار دا ٹرائی لڳدی پئی۔ ݙاند بھائی رانے مختار دا۔ ہٹو بھائی، ہٹو، ہٹو۔ پیر چھوڑو۔ پیر چھوڑو۔ چھوٹ ہو ڳئی۔ اتھاں ݙاند بھائی ملک شفیع چھچھڑے دا۔ ݙاند باہر۔ تلے ݙاند بھائی نیو شہزادہ ملک آصف مونڈے دا۔ اتھاں ݙاند باہر۔ تلے ݙاند بھائی ماشاءاللہ نیو شہزادہ۔ اڳوں ہٹو یار، اڳوں ہٹو۔ آگے پاس۔ ݙاند بھائی ماشاءاللہ بعد میں۔ ݙاند بھائی ملک شفیع خان چھچھڑا۔ ملک منیر چھچھڑا، بھائی ݙاند باہر۔ ماشاءاللہ۔ ݙاند بھائی باہر۔ جی بھائی، جی بھائی۔ اللہ دا ناں کرنا۔ میاں تاں ٹھاٹھ واتی دا، ہݨ میں ای کراں جو ولی ای کراں۔ ٹھاٹھ واتی دی رہندی ہے۔ تاں ٹھاٹھ واتی، ہݨ میں چولا چاواں منجی لاواں۔ ݙاند بھائی پاس۔ ݙاند پاس بھائی۔ ملک شفیع خان چھچھڑے دا، ملک شہباز چھچھڑے دا، ملک منیر چھچھڑے دا۔ ݙاند پاس بھائی۔ السلام علیکم۔ میلے دی مزہ آندا بھائی۔ چس آندی پئی ہے۔ چلو اللہ پاک خیر کرے۔ ٹھیک ہو ڳیا۔ ملک آصف بھاوے کوں ڈھیر مبارک، اقبال چیئرمین کوں ودھیا مبارک۔ اوکے۔ السلام علیکم۔ ݙاند بھائی ملک شفیع خان چھچھڑے دا، ملک منیر چھچھڑے دا، ملک شہباز چھچھڑے دا۔ ماشاءاللہ ݙاند لڳے بھائی شہزادے دے اتے۔ ݙاند تہاݙا کلیئر ون تھی ڳیا، میرے طرفوں ڈھیر ڈھیر مبارکاں پورے تہاݙے گروپ کوں، چاہے مینو کھوکھر، عباس بھٹی، احسن سیال، بھائی سارے کوں مبارکاں۔ ڈاکٹر صاحب تہاکوں وی۔ پاکستان۔ ݙاند بھائی پتلا، ماشاءاللہ ہتھ دا جوڑ۔ ݙاند پتلا بھائی، پاک زادہ بہار گروپ دے طرفوں۔ اڄ ہتھ دا جوڑ بھائی۔ ݙاند پتلا، ملک بشیر بھٹی۔ ملک حنیف بھٹی دا بھائی ݙاند پتلا۔ ماشاءاللہ۔ ݙاند بھائی پتلا، پتلا۔ ہٹ ونڄو۔ اے ݙاند ایویں کائنی جھکدا پیا، کہیں دی مہربانی دے نال جھکدا پیا پتلا۔ اے تاں پتہ ہووے پیا۔ تے بندہ کوئی ہٹے نہ، اساں ݙاند کائنا چوسوں، ݙاند کائنا چھڑیسوں۔ ادھر بھائی سلیم ٹھیکیدار دا۔ ݙاند بھائی غازی دا نوکر بھائی سلیم ٹھیکیدار دا۔ ݙاند سلیم ٹھیکیدار دا، غازی دا نوکر۔ ݙاند بھائی غازی دا نوکر۔ اللہ۔ اے، ݙاند بھائی غازی دا نوکر۔ ماشاءاللہ، ملک سلیم خان ٹھیکیدار دا۔ ݙاند بھائی غازی دا نوکر۔ ماشاءاللہ۔ ݙاند بھائی ذاتی میلے مالکاں دا سدا بہار۔ ملک عاصم مونڈے دا بھائی۔ پارٹی آ ڳئی استاد انصر خان بلوچ دی۔ ماشاءاللہ، ݙاند بھائی سدا بہار۔ السلام علیکم عثمان جی، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ میلے دی چس آ ڳئی، کوئی کہنا۔ چس، چس آ ڳئی۔ ݙاند بھائی غازی دا نوکر۔ امان۔ السلام علیکم بھائی، اڄ دا ہتھ دا جوڑ، ماشاءاللہ، جلسے دا ہیوی ترین جوڑ۔ او تے ݙاند بھائی ذاتی میلے مالکاں دا ݙاند سدا بہار، ملک عاصم مونڈے دا۔ تلے ݙاند بھائی پاک سدا بہار گروپ دا ݙاند پتلا، ملک بشیر بھٹی دا، ملک حنیف بھٹی دا، ملک عباس بھٹی دا۔ تلے ݙاند پتلا، اتے ݙاند بھائی ماشاءاللہ سدا بہار ملک عاصم مونڈے دا۔ ذاتی جلسہ مالکاں دا بھائی۔ ݙاند بھائی چھٹݨ واسطے ریڈی۔ ماشاءاللہ، اتے ݙاند سدا بہار، تلے ݙاند پتلا۔ اتے ݙاند بھائی ملک عاصم مونڈے دا، تلے ݙاند بھائی ملک بشیر بھٹی دا، ملک عباس بھٹی دا۔ اتے ݙاند سدا بہار۔ چھوٹ ہو ڳئی۔ ݙاند کلھا چھٹ ڳئے۔ ݙاند بھائی پتلا۔ پتلا ݙاند بھائی کلھا چھٹ ڳئے، ݙوجھا ݙاند نہیں چھٹیا۔ ہݨ میلہ نہیں بھیجدا۔ صحیح۔ ٹھیک ہے۔ میں کہ لالا جیڑھے بندے میکوں ݙاند بھیڄے۔ جی ہاں۔ جئیں بندے ݙاند منگے، میں ݙاند رلا سٹا، میں ہک شے دا حساب، حساب۔ اے میرا بھرا کھڑا ہے کہ آواز دے بغیر بنا سکے۔ جی۔ میرا ہار ڳیا، انہاں نے جت ڳیا۔ سݨاؤ سائیں۔ استاد جی۔ چیئرمین صاحب۔ ایݙے۔ خان صاحب، ڳالھ ہے مختصر ہے۔ جی۔ میکوں میں کہ ݙاند لیکے لڳ ڳئے۔ ٹھیک ہے۔ ݙاند لیکے لڳ ڳئے۔ میری انصاف دے نال ݙاند دی آواز تھی ڳئی، ݙاند انصر نہیں چھوڑیا۔ اوئے! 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 چاچا عباس، ݙاند تیکوں پتلے دیاں ڈھیر ڈھیر مبارکاں۔ بھائی جان، چاچا بلال، مجاہد بھائی، سارے دا تہاکوں ݙاند پتلے دیاں۔ ثالثیں دے مطابق آواز تھی ڳئی ہے۔ ساݙے طرفوں پتلے دیاں ڈھیر ڈھیر مبارکاں۔ پورے پاک سدا بہار گروپ کوں، مجاہد بھائی کوں، سارے کوں، چاچا بلال۔ ملک بلال میاں کوں، آصف بھابے کوں۔ ٹھیک ہو ڳیا۔ سارے اے توں دن خانگڑھ توں میاں عمران سپاہی کوں، میرے ماما فضل بھٹی کوں، ملک عمران چیئرمین کوں۔ ٹھیک ہو۔ ملک اقبال چیئرمین کوں۔ صحیح۔ جتنا ساری کیبنٹ ہے، دبئی والی، ٹھیک۔ جان منیر چھچھڑے والے جا، عباس بھٹی والے جا، اے سارے نال کھڑا دیاں مجاہد بھائی جا ڈھیر ڈھیر محبتاں، سارے طرف دل گراں ڈھیر مبارک۔ شکریہ ادا کرنا۔ ماشاءاللہ۔ پاکستان زندہ باد۔ مبارکاں سائیں۔ جی ہاں۔ خان گڑھ وچ چاچا بلال دا عباس بھٹی کھڑے دے پکار۔ جی۔ میرا پیر سی جگرے چاہیدا چاند ہے۔ جی ہاں۔ ساݙی کہیں نال عداوت کائنی، کہیں نال دشمنی کائنی۔ ٹھیک ہو ڳیا۔ جتھے ساݙے بھرا ہے۔ مبارکاں۔ ساݙی کہیں نال عداوت کائنی۔ ٹھیک ہو ڳیا۔ اوہی ساݙے ملک آصف خراب نال ہے۔ ٹھیک۔ مہربانی۔ ہر وݙے سارے جوڑ نہیں بندے۔ اے ساݙا ناں ہی کافی ہے جو دنیا واسطے۔ ہک منٹ۔ ٹٹو مٹو دا کم نہیں، بھٹے دے ݙاند نال بھڄاوݨا۔ بھٹے دے ݙاند نال ݙاند جتے کرو، ݙاند کاپیاں نہ کاپیاں۔ پکا دے کاکو وݙے پورے نے بہت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حاجی عباس، کیا حال ہے؟ میرے طرفوں عمران بھائی جان۔ تہاکوں ڈھیر ڈھیر مبارک۔ خیر مبارک، اللہ مبارک۔ پتلے دی۔ خیر مبارک۔ ماشاءاللہ، میں 250 کلومیٹر کر کے آیا۔ ماشاءاللہ۔ تہاݙا حکم آیا، میں سر رکھی تے سر۔ ماشاءاللہ، تہاݙا کمال محبت ہے۔ ماشاءاللہ، تہاکوں ڈھیر ڈھیر مبارکاں۔ خیر مبارک۔ تہاکوں ڈھیر ڈھیر مبارکاں۔ خیر مبارک۔ ماشاءاللہ، جان تکلا برانڈ۔ ہک چمی میرے حصے دی۔ ڳل کیا نال سݨا۔ ہک چمی میرے حصے دی۔ ہاں، اچھا سائیں۔ ساݙا بھتریجا پتر ٻال ساݙا۔ انشاءاللہ ایندی مہربانی ہے۔ او ساکوں کیݙے رہندے ہو، اڄ کل ݙسدے ہی نہیں۔ جی۔ دل میں مسکین دا موقع ہے۔ اچھا۔ وݙی شاہی ہے تہاݙے نوکر دے، وݙے ڈانگ نبھدے نے رو رو کے۔ اچھا۔ سر کیڑھا فائدہ ہے ایہو جہے سانگیاں دا، پئے مردے ہیں لو لو کے۔ اوئے ہݨ تاں شکل وکھا کے نے راضی، افسوس گواٹی ہو۔ آ ونڄے دل تے تکے کر چھڑیندن، سخیاں دے دل دے اندازے کریندن۔ بس تیری اپݨی شاہی ہے، بھنے بھاویں تروڑے۔ شیشے دے گھر اچ پتھر سٹیندن۔ اوئے منیاں تے کھلو تے ہر کہیں دے گڑکا مرن، میداناں دے۔ ݙاند بھائی سدا بہار، ملک آصف مونڈے دا بھائی، ماشاءاللہ ݙاند سدا بہار۔ اے ݙاند آئی پتلے دے اتے مقرر، ݙاند نہیں چھوڑ سکے۔ چلو اللہ دے واروں کوئی چنڳا ہی ہوسی سائیں، اللہ پاک خیر کرے۔ Next time. Next time. کمال مہربانی چاچے اقبال چیئرمین مونڈے دی۔ ٹھیک ہو ڳیا۔ ہوں ݙاند چاچے بشیر دی۔ چاچے بشیر بھٹی دی، عباس بھٹی دی، چاچے مینوں کھوکھر دی۔ ٹھیک ہو ڳیا۔ دیکھو دنیا کوئی دا کوئی جگہ، جیویں اڄ او ورتین کوئی کائنی ورتیا۔ ٹھیک ہو ڳیا۔ شامت لعنت۔ ولا اڄ انہاں کے ݙاند تہاݙا جیڑھے ویلے آکھو، لیکن ساکوں کوئی تمنا کائنی، سارے بھرا ہن۔ اے محبت دا میلہ جیویں جتے تھے، جی ہاں۔ اونہاں نہیں چپ پایا۔ صحیح۔ وچ دایاں ہن، چھپر باد ہن، جنہاں نہیں چو مڑدا۔ جی ہاں۔ انہاں دی مہربانی، انہاں ݙاند ݙتا اے۔ چیئرمین اقبال مونڈے صاحب دی کمال مہربانی، ساݙا چاچا بزرگ ایندا ماما ہے۔ ٹھیک ہو۔ ہوں ساکوں ݙاند جوڑ تے چاچا بشیر وی۔ ٹھیک ہو۔ باقی اڳلا میلہ چنڳا۔ انشاءاللہ۔ حالی مہینہ چپ نہیں سے، اڳلی 15 تاریخ کوں زندگی دا وارث ہے، منگسوں کوئی۔ پاکستان۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اڄ سائیں تہاکوں ݙاند پتلے جا ڈھیر ڈھیر مبارک۔ مسئلہ اے ہے کہ چھٹ ونڄے نا تے چس آ ونڄے۔ چس آ ونڄے۔ چس آ ونڄے، پہلے محبت دا منگے، پہلے محنتاں تاں ہن۔ ایہو میلے محبت دے ہوون۔ اللہ کرے جو ساݙا رزق ملک آصف دا رزق۔ جی ہاں۔ صحیح ہے۔ ہاں۔ ٹھیک ہے، میرے طرفوں بھائی سارے کوں مبارک۔ بھرا، انصر بھرا، یکے بھرا۔ ٹھیک ہو ڳیا۔ پاکستان۔